هائي مري وياسي يار مري وياسي. گهر ۾ ڪرونا، شهر ۾ ڪرونا، بازار ۾ ڪرونا، ڳوٺ ۾ ڪرونا، هائي مري وياسي. اهو ڪرونا جيڪڏهن ماڻهو هجي ها نه، مولا ٿو ڄاڻي گيلي گيلي ڪٽيانس ها. پر هاڻ ڇا ڪيون يار، ٽيون ڏينهن کنگهه به آهي، زڪام به آهي. مولا بچائي مولا ان گندي موت کان بچائي منهنجا مالڪ. نه جنازو آ نه تڙ آ نه ڪفن آ مولا مردودن واري موت کان بچائي منهنجا مالڪ. انگريزن ڏي وڃي موڪل مولا غير مذهب ڏي موڪل. اڀو اڀو پر خير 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 جنهن کو جيئن اسان ڊينگي کان بچي وياسي جيئن اسان ٻن بيمارين کان بچي وياسي تيئن اسان ڪرونا کان به بچي وينداسي ڇو ڇاڪاڻ هن ڪري با ڊينگي گند مون پيدا ٿي اسان جي ڳلي ۾ گند اسان جو شهر گند سان ڀريل ته به به ڊينگي اسان کي ڪجهه نه ڪيو پوري دنيا ماري دنگ ڪيائين اسان کي ڊينگي ڪجهه نه ڪيو واهه منهنجا مالڪ گندگي ۾ رهياسي به اسان کي تون ڊينگي کان بچايو اسان کي پوء ڪرونا ڇا ڪندو؟ وري چون ٿا ته ٻي هڪڙي بيماري آ ادا اها بيماري جيڪي آ ڪنو پاڻي پيئڻ سان اسان سڄي زندگي ڪنا پاڻي پيتاسي هيئن جو گلاس ڀري کڻ رڳو جيت ئي جيت ريٻڙو پاڻي پيتوسي ته به به ڪوئي دست الٽي ۾ نه مياسي واهه منهنجا مالڪ تون هن کي به بچايو اميد آ ته تون اسان کي ڪرونا کان بچائيندين، بيشڪ بچائيندين منهنجا مالڪ، تون وڏو مهربان آن منهنجا مالڪ، تون وڏو مهربان آن، وڏو مهربان آن. بجلي کان بتاسي، پسيل ٿنڀا هيا، سڄي زندگي پسيل ٿنڀن کان گهمياسي، بجلي نه وتو ته به به نه مياسي منهنجا مالڪ، تون وڏو مهربان آن منهنجا مالڪ، وڏو مهربان آن منهنجا مالڪ. هاء هاء تون ئي بچائيندين منهنجا مالڪ. اڀو اڀو. ڇا ڳالهه آ استاد ڇا تي پريشان آهين. اڙي يار چڱو ٿيو اچي وئين هتي مان بور ٿيان پيو پنهنجي ليکي ڳالهائي ڳالهائي مري وينداسين خدا قسم گهر ۾ به ڏسو ته بوريت لڳي پئي آ واپڊا وارا ٽڙڪ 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 بجلي هلي نٿي خبران ڀؤ ڪو ڏسون نٿا. ڪرونا جي ڀؤ کون. ڪرونا جي ڀؤ کون آ با اتني هلاڪت هي آ با اتني هلاڪت هي قرآن ان جي پاڙا پٽي پاڪستان ۾ ته نو مويا 25 مويا نه. پوء باقي هي افراتفري ڇا جي آ باقي هي. هي ويل لڳو پيو افراتفري آ نه بس مان ته ڪيبل ئي ڪٽرائي ڇڏي ٽي وي بند ڪري ويڙهي اصل اڇلي ڇڏي بس مڙا خوف ايڏو ايڏو خوف. نه هو جيڪو آمريڪا ۾ جيڪو آئي ڦاسي هڪڙي کي آئي. ها اهو اهو چڱو ٿيو. اهو قصو اهو ڪيئن آ ٿورو ٻڌاء ته سهي ٿورو. آمريڪا ۾ هڪڙي فوج ڪئي بغاوت. اڇا. فوجي هيو. ها. آمريڪا جو فوجي بغاوت ڪئي سائين فوج ۾ هاڻي ان جي بغاوت پڪڙجي پئي سائين عدالت چيو ته بابا هن کي باغي آ هن کي سزاء موت. اڇا سزاء موت. سزاء موت پر سزا جيڪو آ نه گولي هڻنداسيس نه ڦاسي ڏينداسيس. اڇا. ها سزا ۾ لکيل هو بابا هن کي ازدا نانگ وڏو ازدا نانگ جيڪو آ اهو ڏنگ هڻندو هي مري ويندو. ازدا نانگ هي ڪاڏهون آڻيندا اهي وري. ٻڌ ته سهي نه انهن کي پريڪٽيڪل ڪرڻو هيو انگريزن کي. اڇا معنيٰ هڪ تجربو ڪرڻو هيو. تجربو ڪرڻو هو الائي ٿي ٿو سگهي اهو ئي تجربو هجي الائي ڇا. ٿي سگهي ٿو. ٿي ٿو سگهي. ها. ادا اهو قيدي کي هاڻي سائين وٺ باجا چي گولي هڻن ها ڀلو هيو ڦاسي ڏين ها ڀلو هيو هي ته ازدا نانگ. هي ته تڙپائي تڙپائي ماريندا. تڙپائي تڙپائي با مهينو پورو هن قيد ۾ ويٺو آ جيل ۾ ويٺو آ مهينو هن جي دماغ ۾ ازدا نانگ ڦريو آ ازدا نانگ ازدا نانگ ڏنگيندو هيئن هيئن ڪندم ڏنگيندو هيئن هيئن ڪندم. ها الائي ڪاٿي ڏنگيندو. الائي ڏنگيندو الائي ڪيئن مرندم الائي رت جون الٽيون ڪندم الائي ڇا به ڪندم ادا ازدا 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 40 ڏينهن ٿي ويا پورا. ڦاسي جو ٽيم آيو، موت جو ٽيم آيو، اها اکين کي پٽي ٻڌي، نوز پلاس سان، هي آڱوٺو ناهي آڱوٺو پير جو، هن کي ڏنائونس ٽڪو، نوز پلاس، ازدا نه، اکيون بند آهن هن جون، نوز پلاس جو جيئن هن کي ٽڪو آيو نه، هن چيو وا مان کي هن ڏنگيو ڇا، ازدا، ازدا سائين ڦٿڪي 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 ازدا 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 اچي جو ازدا جي خوف ۾ مرئي ٿو همراهه مري ويو. نوز پلاس سان. نوز پلاس سان ها سائين اهو حراس ۾ هيو نه. تاريخ لکي ٿي نوز پلاس جي ٽڪي سان همراهه چٽ. ابا وڃي ميڊيڪل ڪرايائون ته ميڊيڪل ۾ يقين ڪري نه سڄا جا سڄا جيڪي جراثيم هيا جيڪي وائرس هيا نه ازدا نانگ جا مليا. معنيٰ هن جي ذهن ۾ اهو رهجي ويو، هراس هيو، هراس ۾ جيڪو معنيٰ هن کي زهر ڦهلجي ويو. زهر ڦهلجي ويو، چاليهه ڏينهن ازدا ازدا سوچي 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 رڳ رڳ ۾ هن کي ازدا اچي ويو. مري ويو سائين، هن جا جراثيم به ازدا نانگ جا مليا. ڊاڪٽرن چيو ته پڪ هن کي ازدا نانگ ڏنگيو آهي، هتي اسان کي رت ٻڌائي ٿي. واهه سائين واهه. هاڻي اهو ئي چڪر آ. اسان کي به ڪرونا، صبح ڪرونا، شام ڪرونا، رات ڪرونا، اهو ڪرونا ڪرونا لڳي پئي آ. اهو اسان جي به خوف ڏيئي ڏيئي رڳن ۾ اهو ڪرونا وجهي ڇڏدا. پوء جيڪو مرندو ته معنيٰ ڪرونا ۾ ويو. پوء جيڪو ملندو جراثيم آمريڪا وانگر ملندو ته ڀاء ڪرونا ۾ گيا ڪرونا ۾ گيا. قرآن جي پاڙا پٽي ها هتي به ڏسين ٿو ڪرونا جو ذڪر ڪريون ٿا آهي ڪو الله نبي ياد. بابا اٿي هاڻي هل هلون ٿا ڪاٿي ٻيو ڪو الله جو نالو وٺون هلي باقي ڇڏ ڪرونا کي ڇڏ. هل بابا دفع ڪر ان کي الله وڏو آ مهربان آ اچ اچ هيڏو ڦري. ها ها.